یا رب بحق محمد وآل محمد وعجل فرجهم۔ محمد، اللهم صل على محمد وآل محمد۔ مولا کائنات تمام مومنین جو ان پاک ذکر میں اچݨ اساں جو بانیان جو فرش عزا منهنجا سائين پاڪ دربار ۾ قبول ۽ منظور فرمائي۔ توهان جيڪي جيڪي عزادار جتان جتان به سائڻ کي پرسو ڏيڻ آيا آهيو، مولا توهان جو هتي اچڻ قبول فرمائي. مولا توهان سڀني جون نيڪ دعائون قبول فرمائي. جيڪي عزادار بيمار آهن يا عزادارن جا ٻچڙا بيمار آهن، يا مجمع ۾ ڪوئي عزادار بيمار آ، منهنجا الله هن سائڻ جي صدقي ان کي شفاء ڪلي عطا فرمائي. جيڪي عزادار بي روزگار آهن، منهنجا الله انهن کي برسر روزگار فرمائي. جيڪي عزادار بي اولاد آهن، منهنجا الله انهن کي نرينه اولاد عطا فرمائي. باني مجلس حضرت خان شفقت ڀائي، مولا هنن جي هي محنت قبول ۽ منظور فرمائي. الٰهي آمين، الٰهي آمين۔ واحد تھا اور دلیل عہد بن گیا حسین۔ واحد تھا اور دلیل عہد بن گیا حسین، ہر کفر اور شرک کی رد بن گیا حسین۔ توجہ ڪجو، لطف ايندو. ہر کفر اور شرک کی رد بن گیا حسین، سجدے میں کبریا کی سند بن گیا حسین، سجدے میں کبریا کی سند بن گیا حسین، نوکِ سناں پہ دین کا قد بن گیا حسین، نوکِ سناں پہ دین کا قد بن گیا حسین۔ ایک دن میں کام ایسا کیا ہے حسین نے، اللہ کو خرید لیا ہے حسین۔ ہے، اللہ کو خرید لیا ہے حسین نے۔ مولا جی ذات باہو تے بلند صلوات۔ خوش قسمت آ اها قوم جنهن جو علي امام۔ اگر توهان ٿورو ڳالهائيندؤ ته توهان کي به لطف ايندو۔ ٽائيم گهڻو ٿي ويو آ، مان زياده نه پڙهندم۔ مولا توهان جي عزاداري قبول فرمائي. الٰهي آمين. سڀئي گڏجي باآواز بلند نعرۂ حيدري. يا علي. خوش قسمت آ اها قوم جنهن جو علي امام آ. اچو ته رباعي اهڙي ٻڌايانو جو هر عزادار جي دل ٺري وڃي. آخري عزادار تائين نياز حسين توجه. سيد ٿي مشورو ٿو ڏيان، هن دروازي تي اچو. وڏو سخي لجپال گهراڻو آ هنن جو. گھر کے دربان کو رضوان بنا دیتے ہیں۔ ہائے ہائے، گھر کے دربان کو رضوان بنا دیتے ہیں، ابو ذر و کمبر و سلمان بنا دیتے ہیں۔ ابو ذر و کمبر و سلمان بنا دیتے ہیں۔ سیکھے ابن آدم سے کہو ان سے سخاوت کے چلن، بھیک دیتے ہیں تو یہ سلطان بنا دیتے ہیں۔ مولا آباد رکھے، مولا سلامت رکھے۔ ها، اهو پڙهنداسين، حاضر۔ بسم الله، مولا توهان کي آباد رکي. آئي توجه ته منقبت ٻڌايان. عزادار چيو آ نانا سائين جو قصيدو. مولا توهان کي آباد رکي، مولا انهن کي جنت الفردوس ۾ جايون عطا فرمائي. هن خاندان جا جيڪي عزادار هن جهان تان هليا ويا، مولا انهن کي ڪروٽ ڪروٽ جنت ۾ جايون نصيب فرمائي. الٰهي آمين، الٰهي آمين. اگر توهان توجه ڪندؤ منقبت تي، سيد ٿي واعدو ٿو ڪيان، لطف ضرور ايندو. لفظن تي توجه ڪجو آخري عزادار تائين. ہو لفظوں کی بھیک کر دے عطا، یا علی مدد۔ مولا آباد رکھے۔ لفظوں کی بھیک کر دے عطا، یا علی مدد۔ لفظوں کی بھیک کر دے عطا، یا علی مدد۔ میں کر رہا ہوں تیری ثنا، یا علی مدد۔ مولا آباد رکھے، مولا سلامت رکھے۔ مصرعوں ٿو پڙهان۔ وضاحت جي ضرورت ئي ناهي، مجلسي مومن ويٺا آهيو، سڀئي منهنجي سامهون. جو مان وضاحت ڪيان، سمجهندؤ توهان پاڻ، سمجهي ويؤ ته وڏو لطف ايندو آهي. جب کر نہ سکا ہے کوئی خیبر کا معرکہ۔ ها، توجه ڪجو نياز حسين. جب کر نہ سکا ہے کوئی خیبر کا معرکہ، کہنے لگے رسول خدا، یا علی۔ جیو۔ حیدری۔ سبحان اللہ۔ مولا آباد رکھے۔ مولا شمشاد بھائی جي محنت قبول فرمائے، انہاں جون نيڪ دعائون قبول فرمائے۔ لفظوں کی بھیک کر دے عطا، یا علی مدد۔ جیو۔ اس کی رگوں میں دوڑ رہا ہے نجس لہو۔ توجہ۔ اس کی رگوں میں دوڑ رہا ہے نجس لہو، جس کو بھی لگ رہا ہے برا، یا علی۔ سبحان اللہ، جس کو بھی لگ رہا ہے برا، لفظوں کی بھیک کر دے عطا، یا علی مدد۔ ہائے ہائے۔ خوش خوش عقیدہ ہو گئے بدبخت رو پڑے۔ خوش خوش عقیدہ ہو گئے بدبخت رو پڑے، نسلوں کا دے رہا ہے پتہ، یا علی۔ جیو۔ حیدری۔ علی جو امام آ، پوری طاقت سان نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ نسلوں کا دے رہا ہے پتہ۔ وري پڙهو۔ سڀني خواهش آ، وري پڙهان۔ بسم الله۔ خوش خوش عقیدہ ہو گئے بدبخت رو پڑے، خوش خوش عقیدہ ہو گئے بدبخت رو پڑے، نسلوں کا دے رہا ہے پتہ، یا علی۔ ہائے، لفظوں کی بھیک کر دے عطا، یا علی مدد۔ جیو۔ مولا توهان کي آباد رکي، حق ادا ڪيو اٿو۔ مولا سلامت رکيو۔ اچو ته ٻيو مصرعو پڙهان۔ گرتی رہیں گی دل پہ منافق کے بجلیاں۔ ہائے، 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 ہائے۔ ہاں، گرتی رہیں گی دل پہ منافق کے بجلیاں، گرتی رہیں گی دل پہ منافق کے بجلیاں، کہتے رہیں گے اہل ولا، یا علی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کہتے رہیں گے اہل ولا، یا علی مدد۔ لفظوں کی بھیک کر دے عطا، یا علی مدد۔ مولا آباد رکھے، مولا سلامت رکھے، مولا زندگی دراز فرمائے۔ مولا علیوں کے پاک علاقے سے حشر تک، مولا علیوں کے پاک علاقے سے حشر تک اٹھتی رہے گی ایک صدا، یا علی۔ مولا آباد رکھے، حیدری۔ اٹھتی رہے گی ایک صدا، یا علی مدد، یا علی مدد۔ لفظوں کی بھیک کر دے عطا، یا علی مدد۔ صلوات۔ وري به سڀئي گڏجي باآواز بلند صلوات پڙهو. اللهم صل علي محمد وآل محمد. ناراض نه ٿيو، هڪ دفعو وري ٻيهر باآواز بلند صلوات پڙهو. الله. هر ڪوئي پنهنجن پيرن جي شان پڙهندو. هر ڪوئي جيڪو به هوندو، اهو چوندو، بابا، منهنجا پير هيڙا، منهنجا پير هيڙا، منهنجا پير هيڙا. ملنگ منافق کي چيو، اچ ته مان پنهنجن پيرن جي شان توکي ٻڌايان. هي ڪن کولي ٻڌ، مان پنهنجي پيرن جي شان ٿو ٻڌايانءِ، ٻڌجانءِ. آهي توجه ته ملنگ جيڪو چيو آ منافق کي. ملنگ چئي ٿو، عرشاں توں فرشاں تائیں سرداری جناں دی، ساݙے سردار ایسے نے۔ واہ واہ، واہ واہ، جی ہاں، بسم اللہ۔ عرشاں توں فرشاں تائیں سرداری جناں دی، ساݙے سردار ایسے نے۔ علی جو ملنگ ٿو چئي۔ ساݙے سردار ایسے نے۔ عرشاں توں فرشاں تائیں سرداری جناں دی، ساݙے سردار ایسے نے۔ مولا آباد رکھے، مولا سلامت رکھے۔ ساݙے سردار ایسے نے۔ ہو دوزخ دے در توں نپ کے جنت لے جاندے نے، انہاں دے پیار ایسے نے۔ حیدری۔ علی مولا، علی مولا، علی مولا۔ انہاں دے پیار ایسے نے۔ ملنگ مسڪرائي فرمائي ٿو، اچ، اڃا مان توکي پنهنجي پيرن جي شان ٻڌايان ته منهنجا پير ڇا ڇا ڪري ٿا سگهن. آهي توجه، ٻڌايانو ملنگ ڇا چيو آ منافق کي. ملنگ مسڪرائي فرمائي ٿو، زندہ نوں مردہ، مردے نوں زندہ کردے نے۔ واہ واہ۔ ماشاءاللہ، بسم اللہ۔ زندہ نوں مردہ، مردے نوں زندہ کردے نے۔ زندہ نوں مردہ، مردے نوں زندہ کردے نے۔ بندے نوں عورت، عورت نوں بندہ کردے نے۔ واہ واہ۔ جیو حیدری۔ جیو۔ قبلہ سائیں افضل سائیں دی آمد تے باآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل علي محمد۔ قبلہ اجازت آهي۔ بسم الله۔ مولا سائیں جي زندگي دراز فرمائي۔ زندہ نوں مردہ، مردے نوں زندہ کردے نے۔ بندے نوں عورت، عورت نوں بندہ کردے نے۔ بندے نوں عورت، عورت نوں بندہ کردے نے۔ سورج نوں چاڑھ کے تے چن نوں اتار دے، مالک مختار ایسے نے۔ سبحان الله، سبحان الله. مان ڀي ماتمي، توهان به مولا حسين جا ماتمي. هي جيڪي عزادار سائين افضل سائين نوحه خوان آ، ماتمي آ. وڏا پيارا آهيون اسان سائڻ کي. بيشڪ، ڪوئي شڪ ناهي. اچو ته مان ٻڌايانو، محشر والا ڏينهن هوسي شبير فرمائسي. محشر والا جو هوسي شبير فرمائسي. جنهن ہائے ہائے۔ علی مولا۔ ہائے۔ آہی توجہ ته نانا سائين جو قصيدو بس هڪ ئي آهي، دعا ڏجو۔ مولا توهان کي آباد رکي. نانا سائين لکيو آ، مشڪل ۾ علي لڄپال، مشڪل ۾ علي لڄپال، مشڪل ۾ علي لڄپال. ڪيڏو پراڻو قصيدو آ، پر مولا جو ذڪر پراڻو نه ٿيندو آ. ائين محسوس ٿيندو آ جو هاڻي ڪنهن عزادار لکيو آ. جيو حيدري. بسم الله، نانا سائين لکيو آ، مشڪل ۾ علي لڄپال مدد ڪريندا هي، ذرا دل the نال سنڀال، ذرا دل دي نال سنڀال، ڪل آس پڄيندا هي. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. الله أكبر، الله أكبر. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين عليا ولي الله. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين عليا حجة الله في الخلق. حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح، حي على الفلاح، حي على خير العمل، حي على خير العمل. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. باوازِ بلند صلوات۔ میں پیا پڑھدا جݙاں مستور کوں موت آوے۔ صرف دو دے دو۔ جݙاں کہیں مستور کوں موت آوے، دنیا دا دستور ہے۔ جݙاں کہیں مستور کوں موت ہن جہان دے کل شرفا، ݙتی ویندی ہے سب توں پہلے اوندے پیکیاں کوں۔ اتنا، اتنا، اے زمانے دا دستور ہے، اے زمانے دا۔ بسم اللہ، بسم اللہ۔ ہو جݙاں کہیں مستور کوں موت آوے، او ہن جہان دے کل شرفا، ݙتی ویندی ہے سب توں پہلے اوندے پیکیاں کوں۔ اطلاع، جیڑھے رووݨ آئے ہو، رووݨ آئے ہو، جیڑھے۔ اور نہ فاتح شام دے ہتھ چم کے او کیتا ویݨ غیور ملائے۔ پھپھی دی، ہائے ہائے، پھپھی دی لاش نوں ݙیکھ کے سجاد رت رو کے آہدے، تیݙی موت دی کتھ کتھ خبر ݙیواں، تیݙے پیکے نہیں ہک۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اور میں فاتح شام دے ہتھ چم کے او کیتا ویݨ غیور ملائے، تیݙی موت دی کتھ کتھ خبر ݙیواں، تیݙے پیکے نہیں ہک، ہک ݙیا، ہک ݙیا، ہک ݙیا۔ بسم اللہ، بسم اللہ۔ اور نہ فاتح شام دے ہتھ چم کے تے کیتا ویݨ غیور ملائے۔ سجاد آہدے پھپھی اماں تیݙی موت دی کتھ کتھ خبر ݙیواں، تیݙے پیکے نہیں۔ ہک جا، ہک جا۔ ہائے ہائے۔ جی بسم اللہ۔ اور نہ فاتح شام دے ہتھ چم کے تے کیتا ویݨ غیور ملائے۔ سجاد آہدے تیݙی موت دی کتھ کتھ خبر ݙیواں، تیݙے پیکے نہیں۔ ہک ݙیا، ایہا رووݨ دی ڳالھ ہے، ایہا رووݨ دی ڳالھ ہے۔ ہائے ہائے۔ بسم اللہ۔ او جݙاں کہیں مستور کوں موت آوے۔ یا حسین، رووݨ والیو، میݙی سئیݨ دا روح پرواز کر ڳئی ہے۔ سجاد رت رو کے آہدے، ݙاݙی فضہ، میݙی رل موئی ہوئی پھپھی کوں غسل ݙے۔ رووݨ والیو، جݙاں غسل کوں دیر تھئی ہے، مولا سجاد آہدے، ݙاݙی غسل کوں کیوں دیر کیتی ہے؟ اندروں فضہ منہ تے ماتم کر کے آہدی ہے، سجاد، میں کیا کراں، میں غسل ݙیواں یا وال چھڑاواں؟ تے میݙی بݨ ڳئی ہے لاچاری، تیݙی ماں نوں جتنیاں ضرباں لڳیاں، ہر زخم وچوں رت، رت جا، رت جا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جی بسم اللہ۔ میں غسل ݙیواں یا وال چھڑاواں، او میݙی بݨ ڳئی ہے لاچاری، تیݙی ماں نوں جتنیاں ضرباں لڳیاں، ہر زخم وچوں رت، رت جارے۔ بسم اللہ۔ سئیݨ آہدی کیا ہے؟ بی بی آہدی ہے، میں ہتھ لیندی ہاں کم میت وچ، تے میکوں آہدی ہے درداں ماری، میݙے زخماں دی تعداد نہ ݙسے، مر ویسی آ پتر، پتر۔ او میں غسل ݙیواں یا وال چھڑاواں، تے میری بݨ ڳئی ہے لاچاری، تیݙی ٻاہلوں جتنیاں ضرباں لڳیاں، ہر زخم جو مولا سجاد رو رو کے آہدے، ݙاݙی، توں غسل ݙے، میں ایندے سڄݨاں کوں گھن آنداں۔ روݨ والیو، مولا سجاد ہک ٹٻے تے آئے، ٹٻے تے کھڑ کے روݨ والیو، کربلا دو مولا سجاد ݙیکھ کے آہدے، بیمار تے اوکھی بݨ ڳئی، بیمار۔ یا حسین، ہے میݙا اکبر وی رل آوے، بیمار۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ میݙا اکبر وی رل آوے، ہاں، تیݙے پالݨ والی مر ڳئی۔ یا حسین، یا حسین جی، تیݙے پالݨ والی۔ ہائے، ہائے، اوندا میت اݨ چوا۔ یا حسین، یا حسین۔ بسم اللہ، بسم اللہ۔ جݙاں سجاد نے سݙ ماری ہے، حسین مولا دی قبر پھٹی ہے۔ مولا حسین قبر توں ٻاہر آئے، اکبر دو ݙیکھ کے آہدے، اٹھی چھوڑ مزار، شام جلوں تے میݙے نانے دی تصویر، ماں مر ڳئی آئی وچ جنگلاں دے، لیلیٰ دا بدر۔ یا حسین، یا حسین۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ اٹھی چھوڑ مزار، شام جلوں تے میݙے نانے دی تصویر، ماں مر ڳئی آئی وچ جنگلاں دے، لیلیٰ دا بدر، بدر، بدر۔ ہائے۔ روݨ والیو، میݙی سائیں دی میت تیار تھی ڳئی۔ روݨ والیو، سارے نور دیاں ماریاں لتھیاں۔ ہک دا ہک بند، مولا تہاݙا روݨ قبول فرماوے۔ نور دیاں ماریاں لتھیاں۔ مولا علی آئے، مولا حسین آئے، مولا حسن آئے۔ مولا دی قسم ہے جی، 10 محرم توں ݙینہہ گھٹ نہیں۔ ہائے، روݨ والیو، میݙی سائیں دی میت تڑپ ڳئی، میݙی سائیں دا منہ حسین دا پھر ڳئی ہے۔ بھیݨ تے بھرا دا عجیب پیار ہوندے۔ حسین دو ݙیکھ کے بی بی زینب آہدی ہے، او کیوں نہیں آیا؟ سݨ موت میری دا، تے ماں ام البنین دا لال، یا رڄ ہوئے یا فخر کی دس پردیسݨ بھیݨ۔ دوستو، پاسے نال پاسی آواز کوئی آئی۔ غازی آہدے، ناراض نہ تھی، تیݙے کول کھڑا، تے میݙے پیو دی دھی لجپال اے، تیݙا اڄ وی میت میں چاواں ہا جے بازو ہووے۔ غازی آہدے، مرشد دی تیݙے بازو۔ یا حسین۔ روݨ والیو، مولا علی دا ویݨ پڑھو۔ ہو سڳدے کسی عزادار دی تھئی دعا قبول ہو ونڄے۔ مولا علی دھی دے قریب آئے، حسرت بھریاں نگاہاں نال مولا علی دھی دو ݙیکھ کے آہدے، تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا فلک نے ویکھیا سایہ۔ ہائے، ہائے۔ میں سکدا ٹریا دنیا توں، تیں میرے نال الایا نہیں، کیویں ٻولی اے نال شرابی۔ ماتم حسین، یا حسین۔ یا حسین، اچو یا حسین، یا حسین، یا حسین۔ جی بسم اللہ، بسم اللہ۔ تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا